نفوت بزربة معناها ما رضناش برشا وكل. مرضناك زاد ببهيماتنا تتأثر 7 مرات وبعد احنا انت كيف عملت معنا مش تعطيني؟ اي احكي لنا الكاميرا تو نصوروك. مش خلينا نصور فكرة باش تحكي معاه. مش عملت عليا هكا يا نجم. اجا شوف. شو صاير؟ شو صاير؟ هاي ياسمين. هاي ياسمين. اسمعني هذه انت والله qualité هايلة. والله finalement مشيت عاد العام في ساعة كنا نصور ان شاء الله. عندكم شي un conseil تعطيوهم لصحابكم تاع العام الجاي؟ باش يبدا يقرا من الاول. ما تخليوش حتى لاخر دقيقة، ما تخليوش حتى ال révision. مش خليه فيديو ديال sciences. واعملوا تنجمهم يعملوا جو على الاخر. وما تروحوش في الدروج. لا ما نشوف ندخلوا يقولوا لنا ودقيقتين ما عادش تجيني، هذا c'est un dernier retard. mais cigare وما نتكيف كان انا وزيدا ما نتكيف كان انا واللي عجبني ما عجبوش يدبر راسو زيدا و normal يقول لك انت complexée وميتمان وما يهمنيش فيك انت ça va déjà نشرب في قهوتك معناها. طب حاجة اخرى نزيد فيها en live هكا. سكر سكر زيدا سكر زيدا سكر. والله OK قهوة حلوة على اي voilà. شو انتم ما حالكمش معنا عايشين ان شاء الله ننجحوا ان شاء الله ان شاء الله. عسلامة. لا عديت نزيد عديت عام باهي ان شاء الله نفهم بنجيح ان شاء الله. عسلامة مسيو. اول séance ما تعديتش كيما تحب انت. اي اما كي séance ان شاء الله لاباس مسيو، عايشك عمل كل شيء مسيو، تحسن ال physique عايشك ان شاء الله ربي ينجح الناس الكل ونفرحوا ونجيبوا لك 20 مسيو. ان شاء الله ان شاء الله ان شاء الله. ناخذ الكرهبة. لا الكرهبة هذوكم c'est presque de l'impossible تاع 20. عسلامة. عدينا عام سنة ان شاء الله ننجحوا الكل. ومسيو هشام عز prof. يعيشك يعيشك يعيشك. والله عز prof. يعيشك. بعد ال troisième année كنت ياسر مثلا bon كرهت du coup حسيت روحي impossible باش نفهم هذا الكل. donc كي بديت في الباك بديت شوية بشوية هكا بديت نحس في حاجات سدات سهلة معناها الكل. الحمد لله معناها ما كانتش كان البداية حتى في الاخر معناها حتى الاخر c'est bon كملنا فرحانين الكل. ان شاء الله نزيد ان شاء الله ان شاء الله ان شاء الله très belle mention ان شاء الله. ساعة قبل كل شيء عشت وشو ويعطيك الصحة العام تعدى ياسر محلي وكان مش انتي رانا ما فهمناش physique جملة. Bref هذايا أحسن عام وأول عام فيه physique بالكدا c'est grâce à vous monsieur. عايشك. Bon نحب نقول لك سامحني خاطرني أنا ياسر داخلة بعض وديما ديما نرفز فيك وأكثر واحدة تتكيف منها هي أنا ديما تكيفت على بعض. Bon merci beaucoup monsieur وسامحني مرة أخرى. لا لا سميح سميح. وإن شاء الله نشوفوك. إن شاء الله إن شاء الله. باينة باش نحب نقول merci beaucoup على tous les efforts اللي عملتهم معانا وعلى كمان طلعناك شوية الأعصاب وبدلناك شوية تقولنا والله الحكاية تستعملوها والله راهي ما تقلقش وما غير démonstration الكل وعلى سؤالات اللي ساعات نفدوك بيهم. اما برسمي اول عام نفهموا فيه physique هكايا وكل ما ندخل ونشوف خدمتك وكل وكل شيء نقول برسمي مسيو كان مش هو رانا ما نجمناش نفهموا ال physique وان شاء الله نشرفوك ونعملوا حاجة باهيه وكهو ان شاء الله ان شاء الله. ورانا نشوف على زاد نصحوا ونجيو مرحبا مرحبا. تعرفني نقول ميرسي بالحق اكثر prof monsieur نجي وانا مرتاحة وعامله جو. لا نفس يعني مش entre parenthèses انا فيها والله بالنهار مع النهار. مرتاحة على الاخر نجيك حتى كي تتنرفز نبدا مش عامله جو حتى تتنرفز ما نتقلقش فهمت. نرفزت برشا. Physique ça va، وبالحق اكثر matière تو مانيش خايفة منها خاطرك انت. عايشك، merci à vous، ان شاء الله تنجح ان شاء الله. انت. العام ياسر تعدى محلاه، bon ما فماش برشا كلام باش نقولوا، اما ياسر تعدى العام محلاه وياسر عملنا جو، وبصراحة séance هذه نبداو جايينها فرحانين شيخين عاملين جو، فما stress وشيخنا، وان شاء الله ديما نقعدوا نجيو وتسالنا مسيو جاي باش يحط لنا فيلم، باش نعملوا projection، نجيو نقعدوا نتفرجوا في فيلم مع بعضنا، وان شاء الله كلنا ناجحين en fait groupe كامل، وان شاء الله ديما مع بعضنا، voilà. ربي يفضل لينا. عايشك. ان شاء الله. انا توا. اي. انا مش نحبك برشا، نحبك برشا وحببتني في ال physique اكثر من كنت نحبه. ياسر محليك، ياسر gentil، ياسر strict، توا quand même ça va. تزرع فيا ياسر، c'est bon، معناها ما نتقلقش. ياسر منظم، ان شاء الله مالي كيفك. ان شاء الله نفرحوك وننجحوا بال mention اللي انت حابين ننجحوا بها، واحنا زاد حابين ننجحوا بها، ونجيك ونطلع عليك، و merci beaucoup. العام تعدى ça va على الاخر، يعني خاصة في ال maths هذاك ما نحكيش عليه، اما رغم اللي نحن في البروفيت نتاعنا يعني حالتهم حليله، نحكي علينا يعني، اما l'étude ياسر على الاخر، خاصة في ال physique. يعطيك الصحة مسيو، العام تعدى ياسر محلاه وربي نجحنا الكل. تحية تونس. Bon, انت مريم malheureusement ما تجيش معايا من العام. ما les quelques séances اللي عديتهم معايا. اليوم خير من العام كامل ده. يعيش يعيش. ان شاء الله في النجاح لا مرحلة. خليني الكلام، حرام عليكم. ايه بعد. باهي، انا تعدينا عام ياسر روعه، اقوى عام بالرسمي في حياتي، اقوى اصحاب واقوى prof physique في الدنيا. يعيش. ورجولي ولا بالرسمي مسيو، وياسر فهمنا ال physique، ياسر متمكنين منه، وبالرسمي نظمنا الفان تاعي في الباك هذيك حكاية من خاطرك انت مسيو، ربي يفضلك لينا، وان شاء الله تدوم عشرتنا. امين. ويا ربي نعرفوا mention مسيو. يعيشكم يعيشكم. صحيح. استنى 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 استنى، نزلت نزلت.